ҳами танам сӯхта овча кадестем ба худо ҳар намозим тоҳрат накан либосам тар мешаваним дастаи зардову бу либосам шуб штанш бо бачаи майдаким касали сероз печнай ҷигарош ай тарафи дилаш намедонам вай чия ҳози на анализ бурдагинаш ҳами дил устуғон синаш қати устуғон қати варам касе бо пачакош инвалидтахе каҷалай оғазои бачамам астеда больнице Мансуруф хошаш мохо кадабдем пересадка ай ҷигар гуфтан одам наёфтам ҷигар бигирам гуфтан ха ай ҷигари худат вақте ки худам касал шудам гуфтан корча задан гуфтан мукиес кудак мо қатима якажун ва худо ин ами روز نامی الله کبار نکنی های صاحب خونه میای خونه خزان ساینا ویدیو زبانا کلی باسام جمع کردستم خونه برای پلی کوارتیره رو دادانا تنستم 16,000 پلی کوارتیره بروین میگم خودم اینی خیلی کسال نمیدونم من پنج بکم داریم باید موندگیم در ویکتور سنجینویم در کازان салому алайкум дӯстони гиромӣ, муроҷиати фаврӣ. Як модар ҳози дар раҳ рафта истодам, як модар занг зад. хоб гапоша шиниден, як кам тараки гапоша мондам. ҳози ба хотире ки як ҷо сафар кардесем, як раҳ дар рафтесем, вақти мақсад бисёр надорем. барои ҳамин махсусан бародаро шеҳрои ана казанда, шаҳри казанда, модармон дар шаҳри казанай. خب هم بیمار هستند و هم امروز از کوارتیره میبرورنشون سرشون میکنن. مقصد دوستو هر کسی که ویدیو را میبینین با برادرایی که در کازان هستن روان کنین. در حال من نمره اپا را میگذارم در اکران. هر کسی که میتوند امروز اپا در حوزی در مسکو مثلا بارون است، من در راه رفته سبدم اپا زنگ زد، یک جا معن کردم. مقصد که در حال خواستم که همین اپا در بیرون نمونه به شما مراجعت کنم. از همتون احترامونه خواهش میکنم. مقصد برای دستگیری کانال ما و دیگرش نیست، برای اپامون امروز با 3 فرزند در خنکی در بیرون نماند. خب سخناشون صحبتاشون بسیار برای دکزد ما ضبط کردم گرفتم. صحبتاشون بسیار فقط از ما کم ترک موندم. حاضر یک جو با جو شوم ما یک کارمون تمام کنیم ان شاء الله با هم خدا از پای همه کارهای اپا میشیم. حاضرش شما دوستایی که تماشا میکنین ویدیو را دستگیری کنین، پهن کنین، روان کنین، مخصوصا با برادرایی که در کازان هستن همین اپا را بگیرن جو کنن تا یک مقصد چی کردن. خب دوستان همین خیل پهن کنین، روان کنین تا که ببینن برادرایی که در کازانن. ما رقم های اپا را میگذارم در اکران، زنگ بزنن بگیرن اپا را. مقصد که یک در روزه تو بکار شدن، تو یک مراجعت کردن، تو دستگیری کردن بگیرن یک جا جو کنن تا که اپامشون ایشاو با فرزنداش در بیرون نمونن. خدا نگهبان هر یکی شما. تشکر زیاد. خدا یار مددگارتون.